اسلام عليڪم قصه گو سان اوهان جي خدمت ۾ حاضر آهيان. ڪيترائي مهربان مختلف صلاحون ڏيندا رهندا آهن ته ڪئميرا کي ڪٿي رکيو وڃي، مائڪروفون کي ڪيئن استعمال ڪيو وڃي، پنهنجو پاڻ کي ڪيئن خوبصورت ڪري پيش ڪيو وڃي پر عرض اهو آهي ته اهو سڄو جيڪو درياهه آهي عبور ڪيل آهي ۽ زندگي ۾ تقريبن 27 سال ڪئميرا جي پويان گذاريا آهن ته اها شيء ته خبر پئي ٿي سمک ڏئي ٿي ته پاڻ کي ڪيئن سهڻو نظر اچڻ گهرجي. پر ڳالهه اها آهي ته قصه گو ۾ جيڪا حسناڪي آهي سا دراصل ان قصي جي حسناڪي آهي جيڪا اسان بيان ڪندا آهيون ۽ جيڪو هڪ ٻئي کي اسان احوال ڏيندا آهيون. پروردگار جي پاران جيڪي ڪجهه عنايت ٿيل آهي اهو اوهان جي خدمت ۾ پيش ڪندو آهيان ۽ اها به هن مهرباني ڪئي آهي ته هن اهڙي نموني سان هن وجود کي ٺاهيو آهي جو اوهان جي سامهون پيش ٿي سگهي. ٻي ڳالهه اها آهي ته مان ڪو مون عرض ڪيو پهرين ته مان ڪو وڏو ڪو فلاسفر ڪونه آهيان نه ڪو ڪو عالم عالم آهيان ڪو هوشيار ماڻهو آهيان مان هڪڙو ايوريج ماڻهو آهيان. مون وٽ پنهنجي هڪڙي سوچ سمجهه آهي، مان ڪجهه سبجيڪٽس پڙهيا آهن، ڪجهه سبجيڪٽس کي ڏسي وائسي زندگي گذارڻ جي ڪوشش ڪئي آهي ته ان ۾ توهان جي تنقيد منهنجي اکين تي آهي پر اهو سڀ جيڪي مون کي ڏاهو ۽ دانشور سمجهن ٿا ۽ دور جديد جي نفسيات مون کي سمجهائڻ جي ڪوشش ڪن ٿا انهن کي مان رڳو اهو عرض ڪندس ته منهنجي پنهنجي هڪڙي سوچ آهي پنهنجو هڪڙو خيال آهي. اسان هي ڪووڊ ۾ شروع ڪيو هوسين if you can not go in go outside go inside توهان ٻاهر نٿا وڃي سگهو ته پنهنجي اندر ۾ ته وڃو ته هي اندر جون ڳالهيون آهن هن ۾ ڀلي نفسيات جدت کان جدت وٺي وئي هجي مونکي خبر آهي ڇاڪاڻ ته اهو منهنجو موضوع آهي ۽ مان پروردگار جي عنايت سان اهو ڄاڻان ٿو ته هي جيڪو دور جديد جو موضوع آهي سائيڪالاجي جو سائيڪو ٿراپي جو ۽ سائيڪو اناليسس جو ۽ هيومن بهيويئرس جو اهو ڪهڙي پاسي وڃي رهيو آهي ۽ ڇا ٿي رهيو آهي ۽ اها به پروردگار جي هڪڙي خاص عنايت آهي ته دور جديد جو جيڪو جديد لٽريچر آهي اهو به نگاهه مان گذرندو رهي ٿو ان ڪري اها شيء ته انهن شين جي باري ۾ جدت کان ڪم ورتو وڃي منهنجي خيال ۾ ٿوري زيادتي ٿيندي اسان کي آرام آرام سان پنهنجو وقت گذارڻ گهرجي ۽ هي هڪڙا خيال آهن جيڪي رينڊم اچن ٿا ۽ اسين چاهيون ٿا ته بلڪه مان اهو چاهيندس ته توهان منهنجي تجربن مان فيض حاصل ڪيو ته زندگي انسان کي ڪهڙا ڪهڙا موڙ ڏيکاري ٿي ڇا حاصل ٿئي ٿو ۽ ڇا وڃائجي ٿو. ڪڏهن ڪڏهن ائين ٿيندو آهي ته اسين سمجهندا آهيون ته اسين گهڻو ڪجهه آهيون ڪنهن جي لاء گهڻو ڪجهه ڪري وڃون ٿا ۽ اسين مطلب حيلي وسيلي طور ڪتب اچون ٿا ته بس ڪمال ڪري ڇڏيون ٿا پر ڪمال دراصل انهي جو آهي جيڪو اسان کي ان حيلي وسيلي ۾ ڪتب آڻي ٿو. اها ان رب جي مهر آهي جيڪو اسان کي اهو موقعو ڏئي ٿو ته اسين زندگي ۾ ڪنهن جي لاء ڪجهه ڪري سگهون اسان پاڻ ڪجهه ڪونه ٿا ڪري سگهون غور ڪيو ته 500 سي سي 500 ايم ايل ساهه کڻون ٿا اهو به پنهنجي مرضي سان کڻي ڪونه ٿا سگهون ته اسان پنهنجي مرضي سان ڇا ڪنداسين اهو ته اها سوچ ئي وڏي آهي ته هي سڀ مون پنهنجي مرضي سان ڪيو اهو ممڪن ڪونهي پر جيڪڏهن ڪو يوز ٿئي ٿو ڪا شيء ٿئي ٿي ته اها عنايت آهي اها مهرباني آهي جيڪا اسان سڀني کي سمجهڻ گهرجي ته رب اسان تي ڪهڙي نموني ۽ ڪيئن ڪري پيو ٿو ۽ عجيب ٿي ويندو آهي اسين جنهن جي مدد ڪرڻ چاهيندا آهيون ڪري ڪونه سگهندا آهيون اسين ڪنهن جي مدد نه ڪرڻ چاهيون مدد ٿي ويندي آهي پروردگار پنهنجا رستا کولي ٿو پنهنجي پاران عنايتون ڪري ٿو ته اهو سڀ سوچڻ جو مقام آهي ته هي سڀ جيڪو آهي اهو ڪيئن ٿئي ٿو ۽ ڇو ٿئي ٿو هڪڙي دفعي ياد اچي ٿو ته مون کي ايل ايم سي ۾ ڪم هيو مان ڇاڪاڻ ته گريجوئيٽ لياقت ميڊيڪل ڪاليج جو آهيان ته مان اتي هڪڙي ڪم سان جڏهن ويس ته اناٽمي ۾ مون کي ڪم هيو ۽ جن اهو ڪاليج ڏٺو آهي ته ان کي خبر آهي ته شعبا الڳ الڳ آهن ته مان اناٽمي مان جيئن واپس موٽيس پئي ته مون کي هڪڙو خيال آيو هڪڙو ته ڇو نه مان فارماڪولاجي ۾ ميڊم سان ملندو وڃان ميڊم منهنجي گائيڊ هئي الله سائين ان کي خير ۽ خوشي نصيب ڪري ۽ مون انهن وٽ ايم فل ڪئي ته مون چيو مان وڃان ٿو ته پير ڇهندو وڃان سلام ڪندو وڃان ڪم مون کي ڪو به ڪونه هيو ۽ مون سوچيو پئي ته مان ميڊم سان بس ملاقات ئي ڪري اچان سو جڏهن مان ميڊم جي آفيس ۾ پهتس ته خبر پئي ته ميڊم وائي واء پئي ٺهي اڄ امتحان جو ڏينهن آهي ۽ ميڊم مين هال ۾ وائي واء وٺي رهيون آهن ته مان جيئن مين هال ڏانهن وڃان پيو نه ته مون کي پنهنجو هڪڙو اسٽوڊنٽ مليو اهو اسٽوڊنٽ مون وٽ فارميسي ۾ پڙهي ويو هيو ۽ پنهنجا ٻه سال هن فارميسي ۾ خرچ ڪرڻ کان پوء ميڊيڪل ۾ داخلا ورتي ته مون کي هن تي ڏاڍي ڪاوڙ هئي ته هن زندگيء جا ٻه سال ڇو وڃايا آهن ته مون هن کي سمجهايو ته ڏس تون اهو ڏاڍو غلط ٿو ڪرين پر بهرحال هن کي ميڊيڪل جو شوق هيو ته هو ميڊيڪل واري پاسي هليو ويو ته مان جو وڃان ته اهو ڊوڙندو ڊوڙندو رستي ۾ مون کي مليو چيائين سر خدا جي مهرباني آهي توهان ملي آهي مون کي ۽ ڳالهه اها آهي ته منهنجي وائي واء پهلي فارم ڪرا جي جي سو مون تي ٿوري مهرباني ڪيو منهنجي وائي واء ڏاڍي خراب ٿي آهي توهان ميڊم کي چئو ته مون چيو يار مان ميڊم کي سفارش ڪونه ڪندس ميڊم سخت مزاج جي خاتون آهي دڙڪا ڏيندي مناسب نٿو لڳي ۽ چوڻ ڏاڍو ڏکيو آهي چي سر توهان مهرباني ڪجهه ڪري ڪجهه ڪيو ته سهي منٿون ايتريون ڪيائين جو مون چيو ڀلا هيئن ڪر مون کي پنهنجو نمبر ڏي هاڻي ڪو نه ڪو ڪاغذ هو نه ڇا هو ڪيئن هو هن مون کي پين ڏني ۽ هن پين ڏني مون کي هٿ تي لکيائين 1632 1632 هاڻي 1632 جيڪو آهي سو مون اتي ان ۾ سلپ نمبر لکيو اتي پنهنجو پاڻ وٽ ۽ لکي ڪري ۽ مان ٻاهر ويس ته ميڊم اندر هال ۾ هئي ٻاهر هڪڙو ڪرو تي ڏاڪڻ آهي اتي ڏاڪڻ تي هڪڙو همراهه به ويٺو هجي. مون پيئن کي چيو ته توهان اندر وڃو ميڊم کي ٻڌايو ته محمود آيو آهي. هاڻي اهو همراهه جيڪو نه نوجوان ڇوڪرو هو اهو ٽيڪ ڏيو ويٺو هجي ۽ مون کي لڳو ته هو روئي پيو. هاڻي مان ڪٿي ڪوڙ ڇا ڳالهايان مون کي لڳو ته هو روئي پيو ته مون کي فيل ٿيو مان هميشه اها ڪوشش ڪندو آهيان ته ماڻهو ڪنهن سان ڳالهائي ته مون هن کي سلام ڪيو مون چيو تون ٺيڪ آهين؟ چي ها مان بلڪل ٺيڪ آهيان. مون چيو توسان ڪو اشو آهي؟ چي نه مون سان ڪو اشو ڪونهي. مون چيو ڪو پرابلم آهي؟ ته مون کي هن جملو ياد آهي هن چيو الله آهي نه. جملي تي غور ڪجو الله آهي نه. خير ميڊم مون کي اندر گهرايو. ويس مان ميڊم پڇيو ته ڪيئن آيو آهين تون؟ مون چيو بس ميڊم سلام ڪرڻ آيس. چيائين ڪو ڪم ته ڪونهي؟ مون چيو نه ميڊم ڪم ڪوئي به ڪونهي. ميڊم سمجهي وئي ته ڪنهن هن ۾ ڪم ۾ آيو آهي بهرحال آيو ته هوس مان هتان هتان ٿي جنهن مهل موڪلائڻ مهل مون پيرن تي هٿ رکيا ڏٺم ته موڊ سٺو هوس چيائين ميڊم هڪڙو نمبر آهي جيڪڏهن توهان دل ۾ نه ڪيو ته. چيائين نمبر ٻڌاء. مون هن کي ٻڌايو 16 32 ته ميڊم پينسل يوز ڪندي هئي ان پويان رٻڙ استعمال ٿيندو هو پينسل سان مارڪنگ ڪندي هئي ميڊم ته پينسل سان ميڊم اهو ڊاهيو ڊاٺي ۽ ان تي جيڪي مارڪون هيون هن جون ان ۾ ڏاڍو خوبصورت اضافو ڪيائين معنيٰ اهو جيڪو فيليور هو چيائين هتي بلڪل جڏو آهي مون چيو ميڊم بس اهو آهي مهرباني ڪجو هاڻي جڏو جيڪو آهي سو ڏاڍن سٺن ڪلرن ۾ اهو اڳيان اچي ويو مان جو ٻاهر نڪران ميڊم جي قدمن تي هٿ رکي وري ٻاهر نڪتس ته ڏسان ته هو جيڪو مون وارو اسٽوڊنٽ آهي نه اهو رڙيون پيو ڪري اڙي سر غلطي ٿي وئي غلطي ٿي وئي غلطي ٿي وئي مون چيو ڇا ٿيو بيٽا چي سر مان 1632 نه آهيان مان 1623 آهيان او مائي گاڊ ته هو جيڪو هيٺ ويٺو هو نه ان هڪدم جهٽڪو ڏيئي مون کان پڇيو 1632 جو ڇا اشو آهي اهو ته مان آهيان مون چيو نه تنهنجو ڪو اشو ڪونهي آئم سوري ان پنهنجي اسٽوڊنٽ کي مان پاسي کان وٺي ويس ۽ هن کي چيم منهنجو بابا مان ٻيهر ڪونه ويندس ۽ آئم سوري بس تنهنجو نصيب اهو هو هاڻي ٻاهر اچي مون سوچيو مون چيو مان اناٽ ۾ ويو هوس مان ميڊم ڏي ڇو ويس مان هن ڏي ڇو ويس مان هي ڪهڙي ڪم سان ويو هوس پوء مونکي احساس ٿيو ته مونکي شايد ان ڪري گهرايو ويو جو هن اهو چيو نه ته الله آهي نه مان اوهان کي اهو عرض ڪرڻ چاهيان ٿو زندگي ۾ ماڻهو ائين ڪندو آهي ڪڏهن ڪنهن جا بنا چئي ڪم ڪري ڇڏيندو آهي ڪڏهن ڪنهن جي ڪم لاء ڪوشش ڪندو آهي ته به ڪونه ٿيندا آهن بس اهو ڏسو ته پروردگار اسان کي جيڪو موقعو عنايت ڪري اهو اهو ڪيڏو حسين آهي جيڪڏهن ان ان موقعي مان ڀرپور لاڀ حاصل ڪيو وڃي دوست آهن انهن کي ڳالهيون پسند اچن ٿيون ته به وڏي مهرباني توهان کي ڳالهه پسند نٿي اچي ته به وڏي مهرباني استاد بخاري فرمائي ويا آهن ته مون سان ملندي ته من واهه واهه جي نه ملندي ته به واهه واهه توهان جو الاهي ٽائيم ورتم مولا جي حفظ امان ۾ هجو جتي هجو خوش هجو شاد ۽ آباد هجو آباد سلامت وڏي مهرباني اوهان جي.